منهنجا سانگيئڙا، منهنجا جوڳيئڙا، مروڙا مٺيڙا منهنجا، مروڙا سهيڙا منهنجا. راڻا، تون اچي وئين؟ ها منهنجي ڪونج، حڪم ڪر، راڻو پهچي ويو آ. هن اهڙي ڀر تي ڪڏهن برسات وسندي؟ منهنجا ماروئڙا، منهنجا سانگيئڙا، اهي ڪڏهن خوش ٿي کلندا؟ منهنجي ڪونج، اهو سڀ ڪجهه منهنجي رب جي هٿ ۾ آ. اسين پالڻهار جي اڳيان اها دعا ٿا گهرون ته ٿر جي هن ويران وستين تي مولا جا مينهن وسن، وسڪارو ٿئي ۽ خوشحالي اچي. اها دعا ٿو گهران. آمين ثم آمين. ۽ سمورو هي جيڪو ٿر بر ڏسين پئي نه، جيڪو ويران لڳو پيو آ، جڏهن نه مينهن وسندا ته اهو ٿر بر سائو سرسبز ٿي ويندو. اي ڪڏهن تون مريڙي جو ساڳ يا ڪاٽيو جو ساڳ کاڌو آهي؟ ڪهڙيون ڳالهيون ٿي ڪرين. ٿر ۾ آئون مريڙي جو ساڳ ڏاڍي شوق سان کائيندو آهيان. اي مون کي ته ڪوڪلا ۽ ڪاچريون ٿيون وڻي. ها ها کائڻ ۾ به ڏاڍيون لاجواب آهن. مون کي وڻنديون آهن. پيرون پڪا ۽ لال ليار هم مون کي ڏاڍا وڻندا آهن. ها ڪونج اهو سڀ ڪجهه اسان جي ماروئڙن جو ڏٿ آهي جنهن تي هي ٿر واسي گذارو ڪندا آهن. اي پر اهي سڀ شيون وسڪاري ڪنا پوء ٿيندو آهي. انهن ۾ ڪجهه شيون اهڙيون آهن، جيڪي وسڪاري کان سواء به ٿينديون آهن. اي ته مون کي به خبر آهي. ڪونج، هي ڏسين پئي، ٿر جون ويران وستيون، هي برپٽ، هي سڪل واري، جڏهن مولا جا مينهن وسندا آهن، پوء خوشحالي اچي ويندي آهي. سر سبز ۽ ساوڪ ئي ساوڪ هوندي آهي. ڏسڻ سان ائين لڳندو آهي ته منهنجو ٿر جنت الفردوس آهي. ائين ته آهي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.